اون ديغي مدربين يبعثوهم اكسبري دي غاسيست، ساتير يبعثوا واحد مجلفه ولا مش عارفه وكي يتيري ماشي غير يتيري على هذوك لي كابيل وزيد لوغ دي بروبو غاسيست، يعني يقول له يا القبايلي يا الفايح يا كدا جو سي با يطيحوا لهم تو اكسبري باش ينوضوها، فهمتوا؟ باش هذوك الكابيل يحقدوا على العربيه، فهمتوا؟ على العرب. سي بور سا ميتنون فو تروفي ميتنون بوكو دو كابيل. علاش؟ باسكو شافوا الحقره بزاف، يزون فيو الحقره تاع لي جاندارم اللي تيراو عليهم في الباطل وهذه، وهما ماذا بهم لا كابيلي سادير يديروا اون بيبولاريتي باش هكذاك كي لا قبايل كرهوا العربيه دونك يكرهوا الاسلام، يقولوا لك العربيه جات من الاسلام وهذه هي. دونك سي بور كري سي سا لا مانيبيولاسيون. دونك قلت لكم لا كابيلي باغ اكزومبل، اسكو اخواني كاين الاخوانيين في لا كابيلي؟ ما كاينش الاخوان، مي سي اون ريجيون اللي توعي. والاسلام علاش اللي حاربوا هكذا encore plus et tout ça parce que fait le côté union. L'union aussi c'est trouvons l'union, vous savez l'union ça les terrorise hein. L'union l'islam par exemple يوحد القلوب. شوفوا par exemple Erdogan il parle même pas l'arabe mais l'islam a aboli ses frontières, je veux dire on sent comme si qu'on est le même peuple مع تركيا parce qu'il y a le facteur islam ou l'islam justement اللي يوحي islam c'est totalement incohérent ce qu'ils disent en fait, ce qu'ils veulent les dictateurs, parce que si nous sommes à 99% musulmans ou là 80% majoritairement musulmans, quelque part ils sont en train de demander à ces musulmans là de se dépouiller de leur citoyenneté. Être citoyen à part entière c'est quoi? C'est être politisé, c'est avoir une conscience politique, ce n'est pas seulement aller voter شغل تروح برك تنتخب شغل مبيطاي شغل كبش. Et demander à quelqu'un de ne pas être politisé, de ne pas avoir une conscience politique, quelque part, c'est une façon de lui demander de se dépouiller de sa citoyenneté. Alors que moi, dans ma cuisine, je fais de la politique. Quand j'achète, le pouvoir d'achat, mon budget, quand je fais ma déclaration d'impôt, quand... tout ça c'est de la politique, on ne peut pas. Alors on m'a dit non, soyez des bêtes, colo, ne vous occupez pas de politique, puis les élections, vous allez faire de la figuration, on va vous filmer وهذا ما كان حبيتوا تشطحوا الرقصوا وديروا هذه ميم سرقوا خطرات وهذه ما سان فو. ماذا بهم الناس كاع تكون مسخه بلا لا كوربسيون باش هكذا كيحبوا يحبسوا واحد يجبدوا له الدوسي تاع مسخ، الناس كاع محروقه كيما داروا البنشيكو. دونك لونيون جوستومون جو لي بارلي لونيون. شوفوا هما في الحقيقه كانوا حابين راهم ils sont en train de se venger على الثورة تاع 25 يناير باسكو كامل يديروا القتيلات وكامل ils vont paralyser toute la société maintenant. Même si quelqu'un n'est pas إخوان il a envie de sortir pour manifester ولا contre الانقلاب يديروا له التيكي بالإرهابي ويقتلوه. tout le monde est en danger en ce moment, tout le monde. خلاص نقلبوا عليهم كلش تكشف والناس فاقت بصح باش واحد ينوض ميم اذا هو ماشي إخوان يديروا له التيكي اللي هو إخوان بلوتو سماوهم الإرهاب. C'est vrai quand on réfléchit logiquement, quand on se met à leur place. حنا ce qui signifie pour nous حرية هما pour eux c'est les barreaux, c'est la prison, c'est le ils vont perdre المصالح تاعهم. Ils vont profiter de l'occasion pour tuer tous les intellectuels, y compris ceux qui ne sont pas إخوان. Parce que les intellectuels ghana, l'intellectualisme et l'intelligence, يوصلوا الحرية. C'est pour ça qu'ils profitent très souvent d'ailleurs. Il y a un journaliste فضحهم قال لهم باللي مدبز هكذا في عينيه مسكين كامل ليتو il a dit باللي سي son ami il a été tué. قال لك العسكر هما اللي تيراو علينا. هو بالك il pensait qu'il était mort mais comme il a survécu فضحوا. ils font ça aussi باش يقسموا la société باش هكذا l'union هذيك يكسروها باش هكذاك اللي يتحرك يقولوا لك هذا إرهاب. ما قدروش في le 25 janvier ils n'ont pas pu réprimer tout le monde. Bon ils ont réprimé, ils ont écrasé des gens avec une voiture جازوا عليهم قتلوهم كامل. d'ailleurs الناس هذوك سي با دي إخوان اللي قتلوهم منهم كاينين دي إخوان منهم كاين اللي ماشي إخوان منهم كاين الأقباط منهم لي كومونيست tout le monde. mais comme la mission تاع l'armée c'est quoi المهمة تاع l'armée le devoir تاعها c'est quoi c'est que كي يخرجوا الحشود في الزنقة بالملايين يخرجوا des marées humaines le devoir تاع العسكر la mission تاعها c'est que لازم تنحاز للشعب لازم تمشي مع الشعب تنضم للشعب. هذه هي المهمة تاع l'armée باش يحميوا البلاد من انزلاقات باش ما تكونش الانارشي يعني الفوضى دي. دونك يمشوا مع الشعب هذه هي المهمه تاعهم. وليد الحرام هذاك السيسي
الى شوازي لا جورني الجمعه تاع الفرقان، سموها الجمعه تاع الفرقان، كانوا رايحين يخرجوا فيها الاخوان باش يديروا مانيفيستاسيون تاعهم كوم باغازار. الى شوازي هذيك الجمعه، لا الى با شوازي نوتر فوندردي، قال لهم اخرجوا باش تعطوني تفويض باش كي يخرجوا الاخرين في جمعه الفرقان باش يدير بيناتهم لا زيزاني باش ينوضوا يتقاتلوا لا غير سيفيل، وميم طون يصور الاخرين ويقول لك هادو هما اللي عطاو لي التفويض. سادير يليتيليز لي زيماج هادوما تاع لي برومورسي ويقول لك هام ليك سي لي كونتر. هي في الحقيقه لا تكتيك هاديه تاع السيسي ما راهوش يحارب غير في الاخوان، هو الاخوان زعما سماهم ارهاب، في الحقيقه الحريه هي اللي ارهاب، بصح ما يقدرش يقولها، فهمتوا؟ دونك يفي سامبلون يرد روحو باللي زعما راهو يحارب في الاخوان الوغ سي فو، راهو يحارب كاع في الاحرار. الشعب هذاك اللي خرج لو 25 جانفي اللي طون تران سو فونجي عليه كونتر لوي. لو 25 جانفي ما قدروش يقتلوا تو الموند، دونك واش ما داروهش لو 25 جانفي راهم يديروه ماتنو، باسكو ils peuvent pas réprimer tout le monde، ما يقدروش يقتلوا كامل الناس، خرجوا ملايين كاع الناس خرجوا. اي دونك هذا التفويض ça lui permet de quoi de tuer tous les gens اللي خرجوا في 25 جانفي. والاخوان جوستومون كانوا لو بيليي تاع لو 25 جانفي. دايوغ حتى احمد شافي قالها في واحد لانترفونسيون، قال لك سي سيتي با الاخوان لو 25 جانفي سورتو هذيك تاع الجمل ils ont fait sortir les chameaux البلطاجيه بالجمال تاعهم ايتو، قال لك لو كان بلا الاخوان هاد لا ريفولوسيون تاع 25 جانفي لو كان ما عندها حتى صدى، يعني ما تكونش راسخه في سور لو تيران. سي او كي اون توت اورغانيزي، سي او. كاين ميم ان غران اكريفان سيتو اسمو بعد نعطيكم اسمو، سي كالكان كي ادي قال انايا اللي جي كونسيي للاخوان باش يسو بريزونتي في لي زيليكسيون. قال لك في الاول ما حبوش، نو با فولو، قال لك حنا ما بارتيسيب با aux élections d'ailleurs c'est ce qu'ils auraient dû faire normalement ils ont eu raison au début. هو قال لك انايا جو لي زي بوسي، قال لك دايوغ الروح تاع مصر هي الاخوان. والاخوان اكطوالمون هادوما اللي راهم يحبسوهم كيما صفوت حجازي، كيما زعما اسمو المرشد، كيما هادو الاخرين يحبسوا فيهم، في الحقيقه ما يقدروا يديروا والو، باسكو الاخوان سي فكر سي با اشخاص. حتى ولو يدخلوهم للحبس، حتى ولو يقتلوهم، حتى عمرهم الفكر تاع الاخوان يموت. الفكر تاع الاخوان سي devenu universel, ils peuvent pas, impossible. Au contraire, ils sont en train de leur donner, ils vont devenir encore plus célèbres parce que l'histoire elle nous le dit. شحال حياتهم كاع قضاوها في الحبس، لي تورتور اللي قتلوه لو ديرنيير اكزيلي مرسي لا باسي توت سا في براتيكمون بريزون. بي غاروا منهم ثاني كيفاش نتوما قضيتوا حياتكم كاع في الحبس وهكذاك وقدرتوا للحكم ودرتوا الدستور وقعدتوا صامدين كيما قال لك هذاك الكريفان، قال لك يعني صمدوا pendant une année chapeau، يعني aucun d'autre n'aurait pu يصمد كيما صمدوه هما. فهمتوا؟ شافوهم اللي sont très compétents politiquement et tout. Et cet islam qui rend les gens conscients politiquement, intelligents، الاسلام الوسطي هذايا ماشي الاسلام هذاك تاع اللي خلقوه السعوديه تاع التكفير وتاع الاخر ريتوسا تاع الجاميه، هذوك المهابل اللي تو اللي يقول لك قتلوا يهضروا غير على القتل، ولا هم خلقوا اسلام فاناتيك وخلقوا اسلام تاع الرقاد تاع كيما هذاك الاسلام تاع شلغومي، هذاك اللي لون فابريكي في الكريف، شلغومي نسميه شلغومي باسكو غومي تاع الصح. استنى الالفابيت خدموه في فرنسا ساركوزي وعلى بالكم شكون خدموه في الكريف، نهار كامل هما يكركروا فيه، هم داوه لاسرائيل، ها راح تم لاسرائيل، هم داوه لهيه، هم يلعبوا به كالبوبيه. علماء السلطان كما كانوا لي كريتيان مزوجين مع لي روا مع لي ديكتاتور، يفابريك هادوما هاد الاسلام تاع في دودو، ولا يفابريك هادوك الاخر لي فاناتيك تاع التكفير. دونك الاسلام الوسطي هدايا المعتدل اللي توسا تاع الصح ما يخلوهش، يفون الكومباتر باسكو يوعي الشعب اي تو سا. دايوغ الاسلام كلمه لا اله الا الله ça veut dire quoi؟ ما كاش يا با un autre dieu au-dessus de Dieu si ce n'est Dieu. Ça veut dire je ne me soumettrai à personne d'autre à part Dieu. Je ne me soumettrai ni aux riches, ni aux pauvres, ni à Sisi, ni à AX, ni à Pinochet, ni à Y, ni à personne. Je ne me soumettrai qu'à mon créateur. Ça veut dire quoi? Ça veut dire que je suis un insoumis. Ça veut dire que je suis un être libre. Quand on dit Allahu Akbar, ça veut dire quoi aussi Allahu Akbar? Allahu Akbar ça veut dire ما كاش واحد au-dessus de ربي. معناتها انت اللي زدت في 9 أشهر كيما انا وتوسخ حاشاكم وتروح لي تواليت كيما انا، ما ديرش عليا السيطره وتحكم فيا. دايوغ كيقولوا حنا الحكام يحكم، بزاف ناس يقولوا لك الحكام يحكم. دايوغ حنا عندنا هذيك يقول لك والسعاده راه الحكيم، الحكام زعما كلمه حاكم، الحاكم نورمالمون اللي يحكم بين الباطل وبين الحق.
الحاكم سي لو بروميير ماجسترا دو بيي. الحاكم ça veut pas dire لي يحكم الناس يربطهم. Le pouvoir doit être un partenaire avec le peuple. Ils doivent faire les choses ensemble. C'est pas يحكم زعما هو ربي والشعب زعما سي نو. داير سي الشعب هو اللي عنده السياده، هو اللي يخير شكون اللي راح يحكم يدير العدل ولا الشرع. وهما كوم لي بريطانيك وهادي منا باعوا فلسطين ومنا قالوا لهم نحطوكم في البوفوار افي كوم دي روا. سي دي روا فوالا قسموا كامل الاخر. ils ont fait chuter l'empire ottoman وداروا اللي نسميوهم لي زاكور دو سايكس بيكو. دونك ديترومبيفو الناس اللي يقول لك راهم يحاربوا في الاسلام. نو ما باش يحاربوا في الاسلام، يحاربوا في الحريه. هذه لازم تدخلوها في راسكم. راهم يحاربوا في الحريه والاسلاميين اسمهم ارهاب. صافي الكتب لي ليفر اللي كانت لي غار ليفر اللي كانوا يتطبعوا في مصر ولا في الجزائر ولا عبد الناصر باغ اكزومبل تيان ليفر جو سي با بومدين حافظ الاسد كامل اللي عندهم ميم بوليتيك تاع سوسياليست كومونيست كيما لي زاباراتشيك تاع الروس. كان كيخرج كتاب ميم سي غار كان واحد يطبع عنده الكوراج يطبع كتاب. كانوا كتابات يجيبهم بالتخبيه تاع ليستوار وكامل. كان كيخرج كتاب هذا ماشي اسلام، كتاب يخرج يقول لهم يروح يبعث المخابرات تاعو كامل عبد الناصر ولا بومدين، يقول لهم روحوا جيبوا لي كامل الكتابات كامل فولي كونفيسكي جيبوهم لي. علاش؟ باسكو يشكلوا خطر للبلاد. الوغ كو سي با فري، كانوا يشكلوا خطر عليهم هما على مصالحهم الشخصيه. كانوا يخافوا على الاخر باسكو هذوك الكتابات كانوا يوعيوا الشعب ويحلوا له عينيه والشعب كانوا خايفين يولي انتيليجون. لا بروف شوفوا برك الانترنت افيك تو لي مليار لي مويان كونا والانترنت ما كاش لا 3 جي لا 4 جي ما كاش. دونك هاد الناس سي دي زانمي تاع الحريه والوسيله اللي تدي للحريه كسوسوا الاسلام ولا البطاطا اللي تفطن ولا الكتوبه ولا لي زانتيليكتويل ولا لي جورناليست هادو كامل يحاربوهم. دونك اخترعوا هاد لو مو ارهاب ميم سي ليكزيست با لو فون اكزيستي. اخترعوا حقائق القاعده. Et moi je suis certaine, je mets ma main au feu que le 11 septembre داروه لي بويسانس مع لا كومبليسيتي تاع السعوديه وكامل لي ديكتاتور تاعنا كامل. كاينه وحده دايوغ سي اون بيرسون دو غوش سي كومونيست اون فام لا انترفينو في واحد لا شين جو سي با بيتيت كابري جو في لا بوستي. كانت تقول تهضر على جوستومون لي هادوما اللي راهم قالت لك الاعلام هذا قالت لك ستاني اعلام كريمينال. قالت لك بون كان جاو كونتر الاسلاميين باسكو ما سيروش ولا باسكو كدا اي تو ils sont critiquables d'accord on peut les critiquer sur plein de plans mais de façon très politique يعني يكون كومبا سياسي. قالت لك بصح كي يولوا يحرضوا على القتل سي بلوس كو كريمينال. وقالت لك كيما داروا على الاسلاميين كيما يدوروا على اليساريين. سي فري سي ان برينسيپ quand on a bafoué un principe surtout avant qu'ils soient ikhwan c'est des êtres humains. C'est des êtres humains, c'est pas Erwan ou la تكون de gauche ou la تكون بودي ولا. Avant tout, c'est des êtres humains. Les gens qui sont en train d'encourager ou la بسكاتهم ولا بالاخر تاعهم ولا c'est des criminels. قدام ربي تتحاسبوا عليها. Que ce soit votre silence complice ولا votre الاخر لاكرو ماشيين في الماغوي تاع السيسي etc. Voilà, donc ما نطولش عليكم. À très bientôt والسلام.